او تیݙا بلڈ کم تھیے ونڄ۔ ہک میݙے بھرا کوں تھیندی ہے، چھی چھی ݙیہاڑے نیڑے لڳݨ ݙیندا۔ جی سئیں، ٻانہہ پھدو سئیں، استاد شفیع کوں نال کھڑاؤ۔ اے فرمائش ہے نکا چوہان۔ جی سئیں، گنگا پہلوان، اساں پیار کول سݙینے، بندے آہدن گنگا ہے، او ٹکر اشارے دے منگدے، میں آہدا نہ، ایندا ناں اصل سجاول پہلوان ہے۔ گنگا پیار کول سݙیندے ہن، خاموش رہندا ہا، ساہندا ہا ہر دی۔ بھٹہ استاد امانتی پہلوان شیر لاہور۔ ایکوں آکھ اختر ذری کھل کے تے ݙکھا چا۔ اختر پہلوان گدارا، رستم لیا، بھٹہ معراج پہلوان ڈلو، جیڑھا میلے تے راضی ٻیٹھے، مغرب توں پہلے ہک 5 سیکنڈ دی تاڑی مارو۔ میں حاجی غلام حسین، ہݨ میں ملݨ آندا پیا تیکوں۔ پاݨی لا گھن تھی۔ مہربانی ہے صاحب تہاݙی۔ میݙے کول لنگر پاݨی ہوسی، اللہ ݙیندا پئے۔ جعفر خان ٻیٹھے وے ملے۔ گنگا، عوام آہدی گنگے کول گنگا۔ آئے، گنگا۔ کشتی تے کرا کے ݙکھا، میں کہ دوبارہ کوں سݙے سے، اساں کے عوام دی فرمائش ہے۔ حاجی غلام حسین ناراض ہے، عیسے والی پل والا۔ اڄ او گنگا لڑدا کھڑے شیر شاہ۔ اختر گدارا، نہ ݙر لاہوریاں کول، ایویں خالی پھوپ انہاں دی۔ بنا کشتی، سیوڑا ہل۔ ملنگ ٻاہر ہو یار، اللہ واسطے ٻاہر ہو، ذال دا واسطے ہی ٻاہر ہو یار۔ کیوں توں کیوں کیتی کھڑے، توں ٻاہر ہو ساؤنڈ نال۔ ہاں، لڳیا تارا۔ استاد اظہر، استاد منظور آہدا کھڑے، اظہر نال جھیڑا کر ݙیوے، کشتی ݙوہیں ڈھا ڈھوا کرویسی آ۔ اوکوں ڄاݨ ݙے استاد منظور کوں۔ بٹ ہلا توں کشتی۔ آیا سائیں۔ میں نہ حکم سائیں۔ نہ، انہاں نہ گھن، برابر کہہ نہ چھڑویساں۔ پیسے نکالݨے ڳالھ عزت دی ہے۔ نہ چھڑویساں ساجی، اے پیسے بھاویں رکھ۔ میں اڄ مانڈی دی نہ مناں، جیڑھا چھڑویسی پیسے بھریسی۔ ساݙا میلہ اتھائیں کھڑے ݙو کشتیاں دے۔ بٹ سیوڑا ہل۔ ہاں، وݙیرے آہدے چھڑوا گھنو۔ میں کہ کوئی ایݙی گرمی دا موسم ہے۔ چاچا، مزہ آندا پئے؟ مزہ آندا پئے؟ جی۔ شاباش، شاباش، شاباش۔ گنگا اور پہلوان گدارا۔ سجاول پہلوان۔ اڄ پئے بھاویں استاد منظور ہے تے بھاویں استاد اظہر تے بھاویں ملک اسلم۔ جیڑھا او کوشش سب چھڑاوݨے کا ہی نہیں، جی میں نا شاہ جی۔ یوٹیوب چینل۔ ہاں، ڈھا ڈھوا کرو۔ خان اسٹوڈیو۔ جانگے رومالیاں والا ودے سائیں، ساݙا روزی دا مسئلہ ہے، اساں چلو ڈیوٹی ݙیندے کھڑے سائیں دی۔ اگر کہیں کوں ضرورت، یاسین بلبل ہے، آیا ودے جانگے والا سارا بنوا دا شاگرد، جیڑھا ایں میلے تے بہت میلے کرا کے ڳئے، خادم منڈ حسین۔ عبدالرحمن تیرے نال آئے۔ غیرت خان تیری لبت تھی ونڄ۔ اے گنگا پہلوان، اختر گجارا، عبدالرحمن بٹ، عرفان سیوڑا۔ اے میرے کشتیاں سائیں، ایندے تے کوئی رعایت کائے نہیں۔ اے سݨدے کھڑے چارے پہلوان، راجہ پا۔ لڳ گدارا، لڳ گنگا۔ ہک لڳ لڳا دی تاڑی نہ مارو، اے کشتی تھیندی پئی۔ راݨے ریاض جکھڑ دا تھاں سٹی۔ او آہدے انہاں کوں آکھ ݙیوے۔ میں تہاکوں آکھ ݙے حاجی غلام حسین تہاکوں کانڈھا ہے سائیں سیاسی والے آؤ۔ اے اپݨا تھاں سٹی تمام دوستاں کوں کانڈھا۔ اے کشتی۔ ہائے، ہائے، ہائے۔ واہ سیوڑا۔ اے سیوڑا۔ ٹر پھر کے، ٹر پھر کے۔ اوئے ہوئے، تاڑی اوئے۔ لنگ دعا کریں تے، توں تاں سارے عذاب واسطے آیا کھڑے، ٻاہر آ اتھائیں۔ دعا تے یہ کیتی ہے، کی آواز کرے نا، ٻاہر آ۔ آہدا پیا، ہاں نال میری۔ ہاں، سیوڑا، وٹھ۔ وٹھ کول نہیں، وٹھ۔ شاباش نواز شیر۔ ݙیکھ، لڳدا کھڑے۔ ہاں، استاد منظور آہدے، جیڑھا پکڑے دے فتح ہوندی آندی ہے۔ ہاں بھائی۔ ملک، ہاں، اے۔ اوئے، ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ ہاں۔ ہݨ آخری۔ آ پکڑ سا جی۔ اے والے گھن جیڑھی میں آخری پکڑ ہے۔ میں تے کیتی آسا 100 100۔ میں کشتی مقام سیوڑا تیری دی لاج۔ اوئے گنگا گزارا، اے جیڑھا تاڑی نہیں مریندا، میلہ ݙیکھݨ نہیں آیا۔ ہٹ گزارا، اے گنگا، اے گنگا، اے گزارا۔ باٹا چس چوا چا ہک۔ گزارا ݙیکھو، ݙیکھو، اللہ جیکوں ݙیوے۔ بڑی وݙی کشتی میلے دی۔ ملک شفیع ماݙا کر رکھے کشتی دے۔ ہیں؟ ساݙا کوئی انتظام والے کھڑے، ملک اسلم کھڑے، نہیں ملے رہا آدھا کھڑے۔ میں تاں آدھے پیسے ݙتی آ، میں برابر چھڑاوݨ دا آکھیا، ساݙے چھڑوے سا کائے نہ۔ ملک اسلم جتھے حق مکے چھڑواوے، وݙے رہا آدھا کھڑے۔ آدھے کو مول نہیں کھیݙا انہاں کو۔ چھڑا ݙے۔ اے خدا دا نام ہے، دربار دے واسطے پیڑ لگا لو۔ ساݙی ہی کشتی تے محنت تھئی کھڑی ہے۔ جیڑھا پیڑ گئے دربار والا گلے سی کو۔ اوݙے، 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 اوݙے۔ او گنگا گزارے کوں ݙکھائے ذرا کر، اے عوام خدا دا نام لو، پیڑ لگا لو۔ ہر پیڑ تے جیڑھا وݙی کشتی تھیندی ہے، چھتن شاہ ایویں کیتے وے، خان پور ایویں کیتے وے۔ اوݙے۔ آ ڳیا وے۔ نہ کر یار، ہیلو، نہ کر یار۔ ہتھ لاؤ، ہتھ لاؤ۔ میرا یار۔ نہیں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ ملک، پیچھے دیو، پیچھے دیو، پیچھے دیو۔ او ٹھیک ہے۔ جی، وہ کیا حال ہے؟ ٹھیک ہے بس۔ اللہ دی رحمت، جی، وہ اللہ کا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او گنگے، ٹھیک ہے۔ خیر شیخ، خیر۔ او جوانا، فیصلہ کر دے۔ کھانا۔